بسم اللہ، والصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین، اما بعد۔ مرچیگیں حدیث ہما چاردہمی حدیث ایں، امام نووی رحمۃ اللہ علیہ کتاب الاربعین ءِ، کہ آئی ءِ کموکے حصہ ما آئی ءِ شرح کہ استے بیان کو۔ واجہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہما فرمائنی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، لا يحل دم امرئ مسلم الا باحدی ثلاث، الثیب الزانی والنفس بالنفس والتارک لدینہ المفارق للجماعہ۔ صحیح بخاری اور مسلم ءِ حدیث۔ تو پیسرا بیان کو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ہچ مسلمان خون ہلار نہ ایں۔ مسلمان کشگ، آئی ءِ اے درستیں بابت ءَ پیسرگیں حدیث ءَ پیسرگیں توار ءَ بیان کو۔ تو دومی چیز، اولی چیز کہ آ نبی صلی اللہ علیہ وسلم ادا فرمائیں کہ مسلمان خون ہلار بیت، یعنی مسلمان کشگ بیت، الثیب الزانی۔ ثیب ہما مردم، چاہے جنین یا مردین یا سیر کتا اور پدا زناہ کا، یا کہ سیر کتا زناہ کا، تو آئی کشگ دین اسلام آئی خون ہلار یعنی رواں، بلکہ آ کشگ ببیت۔ تو چدا چہ معلوم بی کہ اے یک سکیں بلاہیں خطرناکیں گناہے۔ چہ زنا اجماع مسلمانانی کہ حرام ایں۔ اللہ جل جلالہ فرمانی کہ زنا ءِ نزیکا مروے۔ زنا ءِ نزیکا یعنی ہر ہما عملے، ہما گپے، ہما کارے، ہما راہے کہ آ انسان زنا ءَ با، آئی نیمگا آئی نزیکا مرو۔ آئی یلہ بکن۔ تو ہما شخص کہ آ سیر کتا اور اشی چہ باوجود آ زناہ کن، بدکاری کن، تو آئی حکم ہمشی دین اسلام تہا آ کشگ ببی۔ اے بابت ءَ بازیں احادیث ہستاں۔ بازیں مردم ہاں ہنی آ اے سزا ءَ آ گوشی کہ یک بلاہیں بزاں وحشی، یعنی جائز نہ ایں۔ آئی کشگ ہمشیں کہ آ سنگسار کنگ بی۔ سنگسار یعنی سنگ جنگ بی تو کشگ بی، اے طریقہ ہمشیں۔ رجم ہمشی ءَ گوشاں۔ تو اشی بابت ءَ احادیث ہست موجود ایں۔ بازیں مردم اعتراض کن، حالانکہ حدیث صحیح ایں نبی صلی اللہ علیہ وسلم ءِ، اور ہمے پیما اشی بابت ءِ سرا اتفاق ایں، مسلمانانی اتفاق ایں اے یعنی رجم کنگ، سنگسار کنگ سرا۔ تو اے جائز نہ ایں کہ مسلمان اے چیزانی سرا اعتراض بکن، پرچی کہ اے فیصلہ اللہ رب العالمین کتا اور اللہ تعالی وت شرتر زاں، حکیم اور رحم کنوک۔ اللہ جل جلالہ حکم ہرچی کہ ہستا حکمت چہ خالی نہ۔ اور ہمے پیما اللہ تعالی تی بندہ سرا درستاں گیشتر رحم کنوک چہ مارا چہ۔ وقتی کہ اللہ ءَ حکم داتا اور نبی صلی اللہ علیہ وسلم ءَ حکم داتا اور نبی صلی اللہ علیہ وسلم ءَ وت وتی زندگی ءَ حکم داتا اور سنگسار کنگ بیتگ بوتا، سنگسار کنگ بیتگاں۔ تو چمو واسطہ اے حکم ءَ، اے حکم دیما یعنی وتی گردن جکگ لوٹی انسان مومن مسلمان ءَ۔ اللہ ءِ دین ءِ سرا، اللہ ءِ حکمان ءِ سرا اعتراض کنگ، اے ایمان ءِ خلاف ایں۔ وقتی کہ اللہ جل جلالہ اور یا رسول صلی اللہ علیہ وسلم فیصلہ بکناں، مسلماناں گڑا بدا اختیار پش نہ کپ۔ آ ہمشی کہ آ آمنا و صدقنا۔ تو اے ہما مردم کہ سیر کتا اور اشی چہ باوجود، یعنی اے مستریں گناہے، آ کہ سیر نہ کتا، زناہ کا، بدکاری نیمگا رو، آئی ہنگا کم کہ انسان سمجھا اور عقلا کہت، یعنی آئی شیطان گیشتر رد داں۔ بلے آ کہ سیر کتا گو ہنگا بدیں نیمگا روتے، بدکاری کاں، زناہ کاں، تو معنی اشیں کہ اشی دل توکا بازیں خباثت ہستیں۔ احادیث صحیح بخاری اور مسلم موجود ہے امام مالک روایت کا نافع عن عبداللہ بن عمر، یعنی روایت کا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دورا یہودی اتکاں زنا اش کتگا ہنچو۔ اللہ نبی فرمائے صلی اللہ علیہ وسلم کہ شما تورات توکا اے بابتا چی گوشے، چی گندے؟ تو آہاں گو کہ ما ہمے چیزا گندے، اگر مئے تورات تا حکم ہمشیں، یہودیاں گوشے مئے تورات تا بزاں حکم ہمشیں کہ آہاں بے عزت بکاں، آہاں بے عزت بکاں، کجا نہ کجا طریقہ یا۔ یعنی ہمے آیت اودا ہستا کہ آہاں سگسار کنگیا، شاں چیر دات۔ تو عبداللہ ابن سلام غالباً ہمد موجود ہے۔ تو فرمائنتی کہ ہم تورات بیارے، تورات آرگ بی، گڑا آہاں ہمے آیات سرا وتی دست ایر کو یہودیاں، چیر اش دا۔ تو گوشت دست چست کن، تو ہمے آیات موجود ہے، رجم کنگ، یعنی سنگسار کنگ با۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم سنگسار کتا۔ ہمے پیما صحیح بخاری اور مسلم حدیث ہے۔ واجہ عمر رضی اللہ تعالی عنہ خطبہ دات، منبر سرا مردمانی دیما خطبہ دات۔ گوشتی، فکان مما انزل آیت الرجم، رجم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورجمنا بعدہ۔ کہ اللہ رب العالمین قرآن مجید اے آیت نازل کتا کہ سنگسار کنگ بی ہما مردم کہ آ زنا کن، یعنی سیر کتگینے۔ اک سیر نہ کتا، آ کشگ نہ بیت، سنگسار کنگ نہ بیت۔ آئی واسطہ کہ استیں آ کوڑا جنگ بی، نے لٹ جنگ بی، آئی ہما شرط شروط۔ تو واجہ عمر رضی اللہ تعالی عنہ منبر سرا اے اعلان کو کہ اللہ رب العالمین قرآن مجید تہا اے آیات نازل کتا کہ سنگسار کنگ بنت ہما مردم کہ آ زنا کنن۔ تو اے آیت قرآن مجید ہے، بلے اشی حکم ہستیں اور لفظ منسوخ۔ یعنی ہنی ما بچاریں قرآن مجید تہا اے لفظ نیستا، بلے اشی حکم کہ ہستیں آ ہستیں، حکم آئیے ہستیں۔ چمو واسطہ واجہ عمر رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ اللہ رسول رجم کتا، سزا داتا، ہمیں ڈولا کشتگا، سنگسار کتگا، ما ہوں سنگسار کتا، بلے یک دورے کہتے کہ مردم اے سزایا گوشن کہ اے قرآن مجید تہا نیست۔ تو معنی اشی کہ صحیح ثابت ہے اور صحابہ یک قسم اجماع بیدا۔ عمر خلیفہ ہیں اور خطبہ دا مردمان دیما درستہ گوشی۔ تو آئی شرط و شروط ہستا، اے نہ کہ ہر کسا زنا کو، ہر کسا یہ بکشی نا۔ اے حدودانی نافذ کنگ، اے حاکم کار ہے۔ مثلاً کہ ہمیں دزی کو دستا کے بگڈی حاکم۔ ہمیں پیما زنا و بدکاری یکے کو، آئیا کہ استیں سزا بدا حاکم وقت کار ہے۔ یہ شرط شروط لازمی ہیں۔ اے نہ کہ ہر جذباتی مسلمان پاد کے گوشی، خلاص زنا کو تو مارا اجازت نہیں کشگے نا، کشگے اجازت نیست۔ یہ حاکم کار ہے۔ اور پدا آئی شرط شروط ہا ثابت بھی بی آئی سرا۔ آئی زنا آئی سرا ثابت بھی، چتو ثابت بھی؟ یا ہمشی اقرار کن، منیت، یا کہ دومی طریقہ ہمشی کہ گواہ بھی شاہد، چار گواہ شاہد بھی بن۔ چاریں گواہ شاہد آ جست کنگ باں یک یک کا، تفصیل ءَ جست کنگ باں، یعنی ہما واقعہ جند ءَ، ہما یعنی زنا ءِ حالت ءَ ہم بگنداں۔ اگر نہ ہنچو بوشی کہ جنین مردین شتگاں لوگ توکا در بیتیں، چاریں شاہد بگن گواہی دیں، رجم نہ بی، کشگ نہ بی، کشگ نہ بی۔ پرچی کہ عزت معاملہ ہے۔ ادا عزت، مسلمان عزت و آبرو آئی سکے مہمیں چیزے۔ تو شریعت ءَ اے چیز ہمے ڈولا سخت کتگاں۔ چار گواہ و شاہد آ ہما زنا ءِ حالت ءَ بگنداں اور دگہ شرط شروط است۔ ہچ شبہی پشت مکپی۔ چون بی کہ ہر یکی کہ الزام تراشی بکن کہ اے پلاں مردم اشیا اے ڈولا بدکاری کتا، نعوذ باللہ، اور حاکم وقت کشتی نہ، بلکہ آئی شاہد گواہ درو آئی صحیح گواہی قبول باں، قاضی دیما اور قاضی آہانی گواہی شاہدی قبول کن۔ نی حاکم وقت آئی حکم دا کہ کشگ بی۔ ہمے ڈولا مسلمان عزت، یعنی دین اسلام خیال کتا۔ تو دا ہستیں اولی چیز نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہما جنین آدم کہ آ مثلاً یا مردینے آ زنا کا اور سیر کتگا۔ دومی والنفس بالنفس۔ دومی کہ استیں حدیث ات کہ والنفس نفس، ہما کہ یک مردمے بکشی، قاتل، کشوک۔ آ وقتی کہ یکے کشی تو آ ہم بایدیں کشگ بہ بی۔ تو انشاءاللہ دیم ءِ توارا اے چیزا بیان کنیں تفصیل گوما۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔